دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت لبزانک و بستن، نبشتہ و خیال ڈاکٹر ناگمان بلوچ ئیگ انت و منت و مہروانی چہ پسنی ءَ منیر مومن ءِ شونکاری ءَ درآؤکیں تاکبند گدار ئیگ انت۔ سئے ماہی چمگ ناصر آباد ءِ جولائی تا ستمبر 2001 ءِ تاک ءَ واجہ مبارک قاضی ءَ مہمان چونگال ءِ تہا لہتیں انچیں گپ جتگ کہ وانوک ءَ چار و بیچار پرمائیں۔ مبارک قاضی گوشی کہ زیکیں لبزانک ءِ بنیاد گیشتر خیال پرستی، لذت پسندی، آزاد خیالی و تصوراتی رجحانانی سرا ایر انت، بلے مرچیگیں دنیا ءَ ہچ لبزانک چو نہ انت۔ مرچیگیں لبزانک زند ءِ گواچناں بیان کن۔ قاضی ءِ نام گپتگیں اے چاریں چیز بزاں خیال پرستی، لذت پسندی، آزاد خیالی و تصوراتی رجحان بندرا تخیل یا گمان ءِ بہر انت کہ ساچشتی لبزانک ءِ تام انت۔ ایشی ءِ مثال وادئیگیں، اگاں واد کم بیت، ورگ اوادگ باں، اگاں واد گیش کپیت، ورگ سور باں۔ ہمے پیم ءَ لبزانک ءَ ہم خیال پرستی، لذت پسندی، آزاد خیالی و تصوراتی رجحان ءَ جاگہ ہست، بلے پہ کساس، نہ کم نہ گیش۔ اگاں ندکار گمان تاچی ءَ یک کر بکنت، ایوکا گواچن نویسی بکنت، آئی ءِ نویستگیں چیز تاککاری گوشگ باں، لبزانک اناں۔ ایشی ءِ سبب اش انت کہ لبزانک عقل و دل یا گواچن و گمان ہردکانی یکجاہی ءَ ودی بیت۔ گمان تاچی لبزانک ءِ تہا دگہ حسابی ءَ ہم المی انت، آ اش انت کہ اے بنی آدم ءِ دیمروی ءِ راہ و درانی شوہازگ ءَ کمک کنت و یک وڑے بچارے بنی آدم ءِ رہشونی ءَ ہوں کنت۔ مثال ءِ ہبرا گیدی کسہانی تہا شہزادگ ءِ دار ءِ اپس ءِ کسہ ہم است انت کہ راستیں گوش ءِ تاب دئیگ ءَ بال کنت و چپیں گوش ءِ تاب دئیگ ءَ ایر نندی۔ مرچی ہما دار ءِ اپس بالی گراب ءِ دروشم ءَ مئے دیما انت۔ ہرت بچارے گیدی لبزانک ءِ اے کسہ ءَ مردم ءِ رہشونی کتگ۔ لبزانک ءَ ہزاراں سال پیش یک وابے دیستگ ات، سائنس ءَ مرچی آ واب مانا کتگ۔ اے رہشونی تہا زانت و عقل ءِ پجیا گمان تاچی یا خیال پرستی، لذت پسندی، آزاد خیالی و تصوراتی رجحان ءَ ہم کردے ہست۔ اے ہر ازم ءِ المی بہر انت، زیکیں لبزانک ءَ ہم گون بیتگ انت، مرچی ہم ہست انت۔ اے کشگ نہ بنت۔ اے کشگ نہ بنت، چیا کہ بے اشاں لبزانک ءِ جند سر نئیت۔ اگاں ما ساہتکے اے گپ ءَ بہ منیں کہ اے نزوری انت، پدا ہم قاضی ءِ اے گپ راست نہ بیت کہ مرچی دنیا ءِ لبزانک چرے چیزاں پہک انت، چیا کہ شر و خرابیں چیز ہر سنا و ہر زبان ءِ لبزانک ءَ مان۔ دگہ چیزے ہم دلگوش کرزیت، اگاں زیکیں لبزانک ءِ بنیاد کمزوریں چیزانی سرا بیتگ، گڑا آ دور ءِ شعر و داستان کرنانی کرنا رند پرچا زندگ انت؟ ہومر یونانی ءِ اڈیسی کہ 1000 سال پیش مسیح ءِ شعراں ہنگت پرچا مردماں دوست باں، یا بلوچی ءِ اہدی شعر ہنگت پرچا بلوچی ءِ شتریں شعرانی تہا شمار بنت؟ گوں وہد ءِ گوزگا ساچشتانی قدر و نہاد کم نہ بیتگ۔ مبارک قاضی ءَ لبزانک زیک و مرچیگ ءِ تہا بہر کتگ، بلے دوئینانی سیمسری نہ گیشینتگ انت۔ بزاں آئی ءَ اے نہ گیشینتگ کہ زیکیں لبزانک کدی کٹتگ و مرچیگیں کدی بندات بیتگ۔ بلے شونگال ءِ گڈسرا آئی ءَ بلوچی لبزانک ءِ چیزے سر اوشتاتیں مردمانی نام گپتگ کہ چرآئی ءَ ما اندازہ جت کنیں کہ آئی ءَ 1950 ءَ پیش لبزانک ءَ را زیکیں و رندیگ ءَ مرچیگ ءِ نام داتگ۔ اگاں ما 1950 ءَ زیک و مرچیگ ءِ سیمسر گوشیں، گڑا گندیں کہ بلوچی یا دنیا ءِ لبزانک ءِ شاہکارانی گیشتریں بہر زیکیں لبزانک ءِ ونڈا ءَ کپیت۔ اے حد بندی پدر کنت کہ زیک و مرچیگیں لبزانک ءِ بابت ءَ قاضی ءِ گپ سرسادگی انت۔ قاضی ءَ لبزانک ءِ باروا اے درائیں ہبر وتا گوں مقصدی ءَ بندوک کنگ یا بستن ءِ پژدر ءَ جتگ انت۔ قاضی گوشی کہ زیک و مرچیگیں لبزانک ءِ تہا بنکی فرقے بستن ئیگ انت۔ زی ہر یکے ءَ پہ دیم نبشتہ کتہ، بلے مرچی چو نہ انت۔ آئی ءِ خیال و لیکہ چش انت کہ لبزانک گوں یک مقصدے، جنزے، دود ربیدگے و زبانے ءَ بندوک بہ بیت، آہانی جاگیری ءَ بکنت و آہانی دیما برگ ءِ نیت ءَ نبشتہ بکنت۔ من لبزانک ءِ تہا بستن ءِ انکاری نیاں، بلے منی نز ءَ لبزانک ءِ مستریں بستن اش انت کہ وتی مارشتاں پہ ازمکاری درشان بہ کنت۔ منی مول ءُ مراد اے نہ انت کہ لبزانت چہ وتی چپ ءُ چاگرد ءَ چماں ببوٹی، اے وڑ بیت نہ کنت، چیا کہ لبزانت آزمان ءَ نہ نشتگ، ہمے زمین ءِ جہمنندے، اد ءِ جاور آئی سرا ہم اثر کناں۔ آ ہم جند ءِ یا راج ءِ جیڑہ ءُ جنجالاں گیشینگ لوٹی، آئی ءِ ہم لیکہ ءُ وفاداری استاں۔ منی مراد ایوکا ہمیش انت کہ لبزانت جوانیں ازمکارے بہ بیت۔ ہرچی آئی ءِ دل ءَ کئیت بگوشیت، بلے گوں ازمکاری۔ یک جاہے قاضی گوشیت کہ لبزانت چہ لبزانک ءَ گیش گوں وتی جند ءِ ضمیر یا نفس ءَ بندوک بہ بیت، دانکہ مثبت ءُ افادی چیز نبشتہ کت بہ کنت۔ اگاں ادا جند ءِ ضمیر یا نفس ءَ بندوک بئیگ اش انت کہ لبزانت وتی نبشتہانی تہا ایماندار بہ بیت، ریا ءُ رو مہ کنت، گڑا اے جوانیں گپے، بلے اگاں قاضی ءِ مول ءُ مراد اش انت کہ جوانیں ضمیر جوانیں لبزانک ودی کت کنت، گڑا آئی ءِ راہبند نزور انت، چیا کہ المی نہ انت کہ یک مردمے ءِ زرد شریں، آئی ءِ نبشتہ کتگیں چیز ہم جوان بہ بنت۔ زرد لبزانکی شاہیمے نہ انت۔ زرد شر ءُ خراب ءِ گیشینگ ءِ ذاتی راہبندانی نام انت ءُ اے راہبند مردم چہ مردم ءَ فرق کناں۔ یک کارے ءَ منی زرد منیت، دومی ءِ نہ منیت۔ ایشی ءَ ابید زرد گوں وہد ءُ جاور ءُ زانت ءَ ہمگرنچیں چیزے ءُ ہمیشانی ہمراہی ءَ بدل بیت۔ پمیشا لبزانت ءِ زرد ءِ شری آئی ءِ نبشتہانی شاہکاری ءِ مانزمان بیت نہ کنت۔ لبزانک ءِ زندگ داروک ایوکا آئی ءِ کلوہ نہ انت۔ لبزانک ءِ زندگ داروک ایوکا آئی ءِ کلوہ نہ انت، ہمے کلوہ ءَ را بیان کنگ ءِ ازمکاری گیشتر ارزشت داریت۔ اے گپ رد انت کہ ازمی کاملی ءِ واستہ جہد کنگ لبزانت ءَ چہ وتی چاگرد ءَ سندیت۔ ازمی حساب ءَ جوانیں ساچشت پہ زبان، راج، دود ءُ ربیدگ پہ درستاں سوبمند انت ءُ لبزانت ءُ راجمان ءِ سیادی ءَ مہکم کنت۔ مثال ءِ ہبرا قاضی جوانیں شئیرے پر بہ بندی، گشندہے آئی ءَ وشیں وڑی ءَ جاں، ہمے سوت ریل ءُ نواراں بیت ءُ مردماں سر بی، کسے پہ وہد ءِ تیلینگ ءَ گوشی داری، دگرے قاضی ءِ شئیر دوستی ءَ، سیمی گشندہ ءِ گٹ ءِ وشی ءَ ءُ چارمی ساز ءُ زیمر ءِ شیرکنی ءَ۔ ہر مردمے جتائیں گوشداری، بلے ہمے گوشداروک ءِ جند گوں لبزانک، ساز ءُ زیمل ءُ دود ءُ ربیدگ ءُ آہانی سیادی ءَ مہکم کنت۔ اے دراہیں نفسیت یک گورے ءُ ہما کیف یک گورے کہ وشیں شئیر یا سوت ءِ اشکنگ ءِ وہدا دل ءَ مان روپی۔ اے پیما یک جوانیں ساچشتے زبان ءُ ازم ءِ پجیا زند ءِ کوالٹی ءَ ہم گہتر کنت۔ بلے دومی نیمگا اگاں شئیرے خراب نویسگ یا جنگ بہ بیت، ہر یکے آئی ءَ اشکنت، پیشانیگا کرچک کنت ءُ اگاں یک ڈولا ہمے وڑ بہ بیت، مخلوق اشانی گوشدارگ ءِ جند ءَ یلہ دنت۔ اے پیم ازمی حساب ءَ نزوریں ساچشتی زبان ءُ ازم ءَ تاوان دنت۔ جوانیں لبزانکی ساچشت چاگرد ءَ گہتری ءِ نیمگ ءَ بارت، بلے اے چیز مدان مدان ءَ ءُ انڈائریکٹلی بیت۔ انچو مدان مدان ءَ کہ سال ءُ کرناں رند نی مردم آئی ءِ سان ءَ گندیت۔ اگاں ما وتی سیاسی، دینی یا راجمانی جیڑہاں تچک ءَ لبزانک ءِ تہا گیشینگ بلوٹیں، گڑا ناں جیڑہ گیشیت ءُ ناں جوانیں لبزانک پیداگ بیت۔ چیا کہ لبزانک اے وڑیں جیڑہانی گیشینگ ءِ جاگہ نہ انت۔ لبزانک مردم ءِ فکر ءَ روژنا کت کنت، بلے سرکاری ادارہانی وڑا آئی ءِ جیڑہاں گیشینت نہ کنت۔ اے لبزانک ءِ کار نہ انت۔ لبزانک ءِ مثال وانگجاہ ئیگ انت۔ وانگجاہ مردماں جان سلامتی ءِ راہ ءُ رہبنداں سوج داں، بلے وہدے مردم نادراہ بی گڑا اسپتال ءَ برو۔ ہمے پیم لبزانک مردم ءِ پگر ءَ روژنا کن، بلے انگت ہم اڑے پاد ات، گڑا آئی ءِ گیشینوک لبزانک نہ انت، بلکیں سیالداریں راجمانی ادارہ انت۔ لبزانک ءَ را سیاسی یا دگہ بستنانی پابند کنگ ءِ پشت ءَ بگندئے مردمانی نیت اش انت کہ چریشی ءَ لبزانک ءِ درجہ بزتر بیت، بلے راستیں گپ اش انت کہ اے چیز لبزانک ءَ جہلتریں درجگے ءَ کاریت۔ آئی ءَ پابند کن۔ لبزانک خیال ءُ مارشتاں لبزانی پوشاک گورا دئیگ ءِ نام انت۔ اگاں اے وہد ءَ لبزانت دگہ بستن ءُ پابندیانی انان ءَ بہ بیت، آ وتی بندری کار ءَ بے سوب بیت۔ اے شونگال ءِ تہا ہما جاہ ءَ کہ قاضی کمٹمنٹ، مثبت ادب ءُ خاصیں مقصد ءِ نام ءَ گی، مردم لبزانک پہ لبزانک ءَ، لبزانک پہ زند ءِ لیکہ ءِ ترانگ ءَ کپیت۔ اے بے سر ءُ پادیں لیکہ باریں چون رواج گپتہ، چیا کہ اے زند ءُ لبزانک ءَ گال ءُ چپگال ءِ وڑا پیش داریت۔ گوشئے دو دژمنیں گل ءِ وڑا یک نیمگے زند انت ءُ دومی نیمگا لبزانک انت ءُ ندکار ءَ یکی تہا ہوار بیگ ءِ جار جنگی انت۔ گواچن اش انت کہ ہرچ ندکارے نوشتہ کن آ زند ءِ یک دروشمے پیش داری، پمیشکا ہرچی کہ نویسگ بیت لبزانک پہ زند انت، لبزانک پہ لبزانک ءِ جند نیست۔ بلوچی سبز و میزران بات، اللہ ءِ میار۔